اے گپ چہ مرچیا کساس 20 سال پیسر جتا و دہنگا ہمے گپ گناہگاراں کہ بلوچی ء شرگدار نے۔ اے گپ سرا انگا دانکہ مہلوک ہم منا شگان جانا۔ نوں بچا دانکہ تئی کرا تنقیدی بصیرتے نبی، اے پیچیدگیاں کس نچاری۔ مہلوک ادا کہ شعرے وانی، یکے ء را میلوڈی آئی دوست بی، آئی ستا کاں، یکے ء را آئی میٹر دوست بی، آئی ستا کاں، کس نزاں۔ مہلوک و گوشی کہ منیرا شعرے ونتا۔ تو ایشی جست کن چونیں شعرے؟ گوشی سکیں شعرے، سکیں وشیں شعرے۔ چون وشیں شعرے نوں ہچ گوشت نہ کن۔ اے واسطہ کہ آئی کرا یک طبیعتے واست، میلانے واست، بلے تنقیدی شعورے نے۔ ما انوں درا ہمے وڑ ستا کنگ بوگایا، ما انوں درا ہمے وڑ ڈوبارگ بوگایا۔ نوں مردم نہ اے ستاں گوں برو، نہ گوں ڈوبارگاں وتی گاماں بداری، پرچا کہ تئی کرا انگا تنقید نگار یا نگدکار ودی نہ بوتا۔ ریگزار۔